सल्लल्लाहु सुभान अल्लाह अकबर। सल्लल्लाहु अलैहि वसल्लम। सल्लल्लाहु अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मोहतरम नाज़रीन किराम, आज हम अल्लामा एहसान इलाही ज़हीर रहमतुल्लाह अलैह की अरबी ज़ुबान में की गई ऐसी तकरीर पर रिएक्शन पेश करने जा रहे हैं जो आज भी अरब ममालिक के यूट्यूब चैनल्स की जीनत बनी हुई है। चलिए आज हम उर्दू ज़ुबान में उसको समझने की कोशिश करते हैं। चलिए सुनते हैं। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम खातमिन नबिय्यीन व अला आलिहि व अस्हाबिहि अल-गुर्रिल मयामीन व मन तबिअहुम बिइहसान इला यौमिद्दीन। अऊज़ु बिल्लाहि अस्समीउल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वक़ातिलूहुम हत्ता ला तकून फितना व यकून अद-दीन कुल्लुहु लिल्लाह फ़इन इंतहू फला उद्वान इल्ला अला ज़ालिमीन। साहिब अल-फ़ख़ामा, अस्हाब अल-मआली, अस्हाब अस-समाहा, इन्ननी लफ़ख़ूर बिअन्ननी क़द शरफ़्तु बिल्लिक़ाइ मअकुम व शर्रफ़्तमूनी अन अक़िफ़ अमामकुम मर्रतन सनिया व अन अक़िफ़ अमाम सद्दाम बगदाद हारून व मामून वला यहुम्मुनी मिस्ल मा यहुम्मुनी अन्नहु वालिन लिबगदाद बगदाद अबी हनीफा व अहमद इब्न हंबल रहमतुल्लाहि अलैह, बगदाद अल-जीलानी रहमतुल्लाह अलैह, व बगदाद अर-रिफ़ाई, बगदाद अस-सलाम वल इस्लाम, बगदाद अस-ज़फ़र वन नस्र, बगदाद अल-इज़्ज़ वल मज्द, बगदाद अश-शरफ़ वल उला। फ़इन्ननी लफ़ख़ूर बिअन उख़ातिब शख़्सन यतमस्सलु फ़ीहि क़ौलु अश-शाइर अल-अरबी अल-क़दीम इन्नी लमिन मअशरिन अफ़ना अवाइलहुम क़ौलु अल-क़ुनाति अला अय्ना अल-मुहामूना। वइन्ननी लक़द क़ुल्तु अल-अम्स बिअन्नहु क़द तवल्ला अल-वक़्त हिनमा कुन्तुम व कुन्ना नुनादी सुल्ह वस्सलाम व लक़द रअयना मिन अत-तरफ़ अथ-थानी अल-मुकाबरा वल-मुआनदा ज़न्नन मिनहुम बिअन्नना नुनादी इला सुल्ह वस्सलाम लिअजल अत-तहर लिअजल अन-नफ़्स लिअजल अल-क़ुसूर वलाकिन्नहुम ला यअरिफून नहनु लस्ना मिन सुक्कान अल-क़ुसूर बल नहनु मिन अब्नाइ अस-सुक़ूर ला नख़ाफ वला नहब। शहीनना कान जस्मुहु अल-इराक़
أقول وقد قلته مرات ومرات، وأنا رجل أحب القرآن وأحب سنة الرسول صلى الله وأحب العرب والعربية سبحان الله لأنها لسان رسولي، وأحب العرب لأنهم حملة رسالة الله الخالقة، الله أكبر. أحب وأحب شعراءهم. فحينما ناداني الشيخ شيخي وأستاذي كنت أقرأ قصيدة في قلبي قاله شاعر عربي أصيل، وكان ينطبق هذه القصيدة على أحوال العراق، حيث يقول: فتحنا عن بني سهل وكل القوم إخوان، أسل اليوم أن يرجعنا قوما كالذي كانوا، فلما قرع الشعب وأمسى فهو عريان مشينا، يقول صدام: مشينا مشية الليث غدار الليث غضبان، بذنب فيها توهين وتحصيل وأقران. لماذا؟ لكي يعلم وبعد الشر عند الجهل رزق الله بإذعان، وفي الشر نجاة حين لا يلقيك إحسان. هؤلاء القوم الذين لا يعرفون إلا لغة الصيد، فينبغي أن يكون السيوف معلقة على رؤوسهم، وليس سيوف صدام بحته، وليس سيوف أبطاله البهدة الذين قلت فيهم ما قلت، فنكبوا عنهم درع العادي وداروا بالجنون من الجنون، فالذين قلت فيهم: لك نفسي وما ملكت يميني، فرائد صدقوا فيهم جنوني، فرائد لا يملون المنايا، إذا دارت الحرب الثموني، فلا يرعون أبناء الهوينة، تقتلون أبناءكم في إيمانكم الذين لا يرعون إلا ولا ذمة في أبناء جلدتهم، كيف تتوقعون منهم خيرا؟ وأنا أقول ومن على هذا المنبر: قد حان الوقت بأن يرفع صدام في جبهه راية جده رسول الله صلى الله عليه وسلم، وينذر ورب الكعبة: نحن وراءه جنود مجندون، والأمة الإسلامية من ورائه قاطبة جنوده وعساكره، فليرفع راية جده محمد، صلى الله عليه وسلم، فليرفع راية الإسلام. وقد شاهدت بغداد وقد شاهدت العراق أن راية الله هي المرفقة، وأنا أهنئه لأنك جعلت القادسية شعارا. أهنئك أن القادسية رمز البطولة والكفاح، رمز النصر والظفر، وإن نصر الله العاق، وإن نصر الله العاق، وإن نصر الله العاق، وكان حقا علينا نصر المؤمنين. الله أكبر. وأنا أقول بأنه قد جاء الوقت حين يسقط أنظمة الأملاء، أملاء الصهيونية وملاء الإمبريالية الذين اجتمعوا ضدك، ولا تظن
बेशक ونحن في أقصى العالم لم نسمع عنك شيئا يكون عارا لشرفك، يكون عارا لنبلك. حينما كثير من الحكام يفترون ويصدقون، فحينما هم يفترون ويصدقون أنت تقاتل وتجاهد وتنافر. أيقن تماما إن نصر الله العام، الله إن بغداد لا تتلفح بدمائها، وإن ابن العنقري قد دفناه تحت شريط لن يأتي يوم يبرز من العراق ابن العنقري وأعوانه إن شاء الله، يبرز من العراق رجال النحوات الذين يكفرونك لا يعرفون أنك لم تجمع حولك إلا براهين، إلا الطاعة، إلا العبادلة. فمن يكون عاشيته الكاظم كيف لا يكون أفضل؟ أنا أغنيك وأنا عائدك نيابة عن القادة الأمة الإسلامية، القادة هؤلاء هم القادة الحقيقيون. أنا أغنيك وأقول لك تقدم، فإن أمك حينما سمتك فتانا لم تصمت عبثا. كان الله يعرف لأنك تكتب الباطل فتحمل أمامه. رمز للسلوك ورمز للصراع. نحن وراءك، ولا يكنن عراقي مسلم لأنه في هذا الكفار بعده. نحن في قلوبنا بأرواحنا بعقليتنا बेशक وعيش تماما. لا يعطينا خبر من هذه البلاد يقلق مضاجعكم إلا ويقلق مضاجعكم. لا ننام طوال الليالي، طوال الليالي ضمنا وفخرا بكرامة العراق بعضها. إن شاء الله تبقى العراق رافعة رأسها آية، وبالقرآن ترفع، وبالله تغلب، وكان حقا علينا نصر المؤمنين. बेशक وأقول في آخر كلامي أن القوم يغلبون وتستطيع اليهود، تستطيع اليهود فلو سالت صراط الحي الكلمة على أن تتنبأ بالزمان لقطعها دم وحدة بصومي مع داعي فكل قد بلغني. अल्लाह माशाअल्लाह, कितने ही खूबसूरत अंदाज में हक़ की आवाज़ को बुलंद किया और माजी की फतूहात का हवाला देकर मुस्तकबिल की मायूसी को ख़त्म किया। अल्लाह से दुआ है कि हमें ऐसी क़यादत दोबारा नसीब हो ताकि इस्लाम का परचम पूरी दुनिया में बुलंद हो सके। आमीन। नाज़रीन, आपका शुक्रिया, हमारे साथ रहिएगा। हमारा यूट्यूब चैनल मोहसिन शाह